الو وي. جاي جاي حالا. فوق ما انكشفنا وما زبطت القصة راح الطوق من رقبتي. لك شو هالحظ اللي إلي، كل ما عم توصل اللقمة للتم عم تتعرق السيرة. بس كتير تضايقت، طوق من ريحة أبوكي. خي اختي، خي ولا تزعلي. لك لا مو هيك قصدي، شو أنا وشو أنتي ولك أختي. وحياتك من قلبي عم بعطيك يا خدي. الله يخلي لي إياكي، رجعي لرقبتك تقبريني. رح تضل تفشل عملياتنا هيك لك مريم؟ ورح نضل نحاول ونحاول ونحاول حتى تزبط معنا شي مرة. الله يسمع منك. الله كريم لك أختي، الله كريم. تعرفي مريم، صار لي يومين عم فكر بشغلة. اجتني فكرة سهلة وما بدها كل هالغلبة ومضمونة 100%. شو هي الفكرة؟ طالما غمقانة الصحبة بينك وبين الأنسة كاميليا، ليش ما بنرسم على أخوها؟ هلا هي الفكرة؟ ايه هي، شو رأيك فيها؟ خطر لي هالشي من زمان بس قمت القصة من راسي. وليش قمتيها؟ مو هاد المقوص من عينه اللي مسك أبوكي؟ بلا مزبوط، بس لازم تبقى علاقتنا فيهم قوية حتى نضل نشوف أبوكي عن طريقهم. إن شاء الله خير. آمين يا رب. Messieurs, je vous en prie. Merci, monsieur. Merci, Excellence. Je vous écoute. Les choses sont claires, monsieur le gouverneur. Il est évident pour tout le monde que le plan du colonel France n'est plus efficace. Pour notre sécurité et pour protéger la réputation de la Grande France, il faut immédiatement changer nos plans. Nous sommes la plus grande et la plus forte armée du monde. Pourtant, on se fait humilier par une poignée de saccageurs faiblement armés. Hier soir, 2 jeunes filles reviennent aux saccageurs, sont rentrées dans ma maison. Il ne leur reste qu'à rentrer dans la vôtre, ou bien celle du haut-commissaire. Quel est votre avis, colonel France? Messieurs, je tiens toujours à ma promesse. Le délai que vous m'avez accordé n'est pas encore terminé. Colonel France, si je comprends bien, on doit continuer à encaisser les coups jusqu'à la fin du délai de 3 mois imposé par votre plan, n'est-ce pas? Je ne veux pas dire ça, colonel Michel. J'ai besoin de 3 mois pour mettre un plan stratégique. Nous avons bien accepté les mesures que vous avez prises, colonel France. Mais jusqu'à maintenant, on n'a obtenu aucun résultat. Après mon enlèvement, il est impossible de rester silencieux, sans réagir. C'est inadmissible. Colonel France, vous avez entendu ce qu'il a dit, le colonel Michel? Je suis d'accord avec vous, monsieur. Mais demain, je vous présenterai quelques modifications sur nos plans. Je ne suis pas d'accord. Après votre permission, monsieur le gouverneur, je propose d'engager immédiatement plus de soldats pour calmer le fort race rebelle à Damas. Moi, je refuse fortement cette proposition, monsieur. Bon.
يعني مو خايفة؟ من شو بدي خاف؟ من السجن؟ ومين قال لجنابك يا حضرة الكولونيل إني مو جاي من سجن كبير لسجن أصغر؟ أنا برأيي لازم ترجع تقرا من جديد بحب وبسلام. لحضرة الكولونيل، كل أمة إلى كبوة، ونحن أمة إلى تاريخ عظيم. يا ريت تقروه بود وبتصالح قبل ما تحكموا علينا بالجهل والتخلف. حاسس أبو طالب قدامي. وأنا قصيدة صغيرة من دواوين أبو طالب. عمي انتوا بكره وقت حصة التنفس كونوا جاهزين كثير منيح واتركوا الباقي على الله وبعدين علي. ان شاء الله. السلام عمي. الله معك. طمني عمي، شو صار بينك وبين ناصر؟ خير لا تخاف. احكي لي عمي الله يوفقك، والله فحم قلبنا عمي ناصر الصبح جاي وهو مرتب كل شيء. يا سلام. امان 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 يا يابا، جدد شبابي بهواكم والصبا عادلي، من بعد ما شاب راسي وانحنى عادلي يا عيوني، جدد شبابي بهواك والصبا عادلي، من بعد ما شاب راسي وانحنى عادلي، كم بالتواسيكم بعد العادلي يا نظر عيني. لك يا ميت اهلين وسهلين ومرحبتين بالانسه كاميليا، والله انك نورتينا. اهلين فيكي. أهلا وسهلا أنسة كاميليا. هاي مريم. انا رح ساوي قهوه. كيفو جناب الكولونيل؟ إن شاء الله بخير. كثير منيح. بصراحة أنا حابة أطلب من جنابك طلب، بس والله خجلانة. ليش الخجل مريم؟ انت بتطلبي شو ما بدك لانك بتستاهلي. اهلين بصالحة. يعني أنسة كاميليا عم قول لحالي إذا في مجال تحكي لنا مع الكولونيل يأمل لنا زيارة لأبي. شو رأيك انت تطلبي من جناب الكولونيل هالطلب؟ يعني مالي حابة أقول له إله هالشي مشان ما أحرجه. نو ابدا ما فيها احراج. على كل جهزي حالك هلا، باخدك من ايدك لعنده وهونيك تطلبي يلي بدك اياه. كتر خيرك يا أنسة كاميليا، والله يقدمنا على مكافاتك. ولو يا مريم تكرم عيونك. مين الآنسة كاميليا عنا؟ لك يا ميت أهلا وسهلا ومرحبا، نور البيت بوجودك يا خانو. تسلمي. قلت لحالي خفت تكوني مشتاقتي لي، بقى منه بيجي بتطمن عليكي ومنه بيجي بتطمن على الشغل. وين صرنا؟ يعني منقول قربت، عضت كوساية على قولة أهل الشام وبيكونوا خلصوا. هي جديدة عدت كوساية. على فكرة أنا مشتقت لك كثير كثير. ها تفضلي تفضلي لجوا. Dis-moi, Camilla. Le collier qui était avec toi est à Mariam. Pas vrai. Lors de ma première visite pour Madame Marie, j'ai vu 2 colliers au cou de Mariam et Salha. Aujourd'hui, je n'ai vu qu'un seul au cou de Salha. Oh mon Dieu. Comment? Je sais pas. C'est la vérité. Qu'est-ce que tu vas faire alors? أحلى وألذ كاسة شراب للخانو. يا ميت أهلا وسهلا. أهلين فيك، يسلموا الإيدين. اشربي شراب وبردي قلبك، لا يكون لك فكر بنوم، نحن جنبك وحياة عيونك. يا ميت أهلا وسهلا. Est-il possible que Myriam soit derrière tout ça?
Malheureusement, oui. Et sans doute. C'est pas possible. C'est pas possible. Quoi faire, Camilla? Quoi faire? Il n'y a qu'une chose à faire. J'arrête Myriam? Oui. Mais... C'est pas toi qui as ordonné un grand prix pour tous les renseignements d'elle? Qu'est-ce que tu attends alors? Pourquoi tu hésites? Qu'est-ce qu'il y a, France? Myriam ne fait ni chaud ni froid. Alors? Qu'est-ce que tu vas faire? Laisse-moi faire, laisse-moi faire. Bienvenue, Myriam. ميرسي أبو. تفضلي. خبرتني كاميليا انه في شيء ضروري. بصراحة أنا حابة أطلب من جنابك طلب إذا ما في إحراج. طبعا تفضلي. مثل ما بتعرف بعد محاكمة أبي ما قدرنا لا نشوفه ولا نطمن عليه، فإذا في مجال تأملنا زيارة إله بنكون ممنونينك. بصراحة هذا الموضوع صار بسجن القلعة وهذا خارج صلاحياتي. بس بوعدك احكي مع مدير السجن واعمل لكم زيارة. كتر خيرك جناب الكولونيل، وبكل الحالات مشكور. رح اعمل جهدي. Tu restes debout? Et comme tu veux. هاي السيارة حميانة، بدنا نستناها لتبرد شوي لتشتغل. بدي سمعك غنية كان يغنيها الله يرحمه أبي، لبين ما بس تبرد السيارة. معلش. تفضل خذ راحتك. قالوا الهوى غلاب ما بتصد بواب، مدري كيف بيفوت على القلب وبيغني بشرايين الحب، بيفرحنا وبيبكينا ومدري كمان شو بيعمل فينا، بيفرحنا وبيبكينا وكتير شغلات بيعمل فينا. بس قالوا عنه حباب وقالوا الهوى غلاب. مرة مسكته بقرني وعاتبته يمين وشمال كتير قلبته، قال لي ما في مهرب مني كبير وصغير حتى الشياب. وقالوا هيك. تسلم لي هالضحكة، أنا ما بحب شوفك زعلانة بنوب. يلا هلا تبرد السيارة إن شاء الله ونكمل مشوارنا. Et alors? Tu l'as laissé partir? Comme ça? Et tout simplement? Tu sais que je change ma stratégie. Il paraît que Myriam a changé pas seulement la stratégie, et la manière aussi. Que tu dis? Je le sens, France. Ne cache pas. Je ne cache pas, Camilla. Tu l'aimes, non? Ce n'est pas de l'amour. Quoi donc? On doit connaître les motifs de leur lutte contre nous. C'est dangereux ce que tu dis. Je parle à ma sœur. Je le sais. Mais qu'est-ce que tu entends par là? Rien. Je réfléchis logiquement. Logiquement.